ఆదివారం నక్షత్రం అడిగి ఏమన్నా కనుక చిత్ర కట్టలేండి, చిత్ర కట్టలేండి. باوجود قدرية يوخواتا يوخواتا قدير محل جميلو شريك جميلو باغلوين ظلم خلافهم شريك جهاتو بلخواتا رسيلاف سنة جميلو خصوصي بجان سيارت العالم أستاذ قمت مختلفة راهم شو نما بداغير التركية ودانين فارا بدير شو هذا سلبيخ ودى فنزو سخمون غبونا كما خبرنا قولا زبا اودره دم اما با بیچه وای دک جوله و دک جیبونه در آغلی وای پختنو ستاس حکومت دی چه سمر وای اغمرا برا که حاضری زنن دا که پوست کام چه دا زنن وزیر علا دی دا سی ووی کنا نن دی ووی کنا نن دی ووی چه جیبونه می دکری من دی ووی چه خزانه نکلا من دی ووی من زکر نشی ولی چه جیبم تش خزانم تشا اویتا زمون دا صوبا قرضداری شوا پسوونو اربونو روپے دی حکومت کرزے والشتے دا باہر ملکنیا قرضے والشتے منصوبی اب مکمل نکلے تاسو اے نور آگلے خوزو برا تیو موقع را یاد کم چک درے تا دسوات ایکسپریس وے سنگی مولیان در آگلے اوکا نور آگلے ایک روڑ تمر آگلے ہوگی اوزو رو رو دی گرام تمر آگلے سنگونا مانگونا میرے توالی رایات کیا گیا بسو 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 زو اوزن اندہ پوست کم ویچ سوات ایکسپریس وے ممون مکمل کو مکمل شوا ویچ را روانی کی بخلق دا موتر وین چک دارے کا مراجی رالل بے بلا کرزا والشا بلا کرزے والشا اوسا پورے بخلق کو کرزے غشکلے بخاریوں دا عبادے دا پارا دارو مری حکومت دی تبدیلی دیتا ہوئی چی دا خار دا بربادے دا پارے کرتا واقع شنا لکی لکی تا توز بے خوال شلم تاریخ وار پڑو دا دیمی آش منو اشتم دے کنا یو آج ایخ پر اثر تو رسول دریمیم سوا ڈیمونا دریمیم سوا ڈیمونے جوڑ کل او کہ یقینا نکی گی لارشے پیخور کے لئے احسان نبل سر کو لارشے دریمیل سوالوی ویڈے مونے بلا تر پیخور پسر کو اپلا ہوں گے سکارے بیا بے لی بھی منز برگان یو من ایماندار یو او دانور با ایمان دی سمرخ کل ایماندار دی اگوری دیماندار ہے تکنا لیڈر ہوئی ویشل ممبران میں خلص چی میری ممبر ہوئی چی پیسے خو وزیرالہ دا وزیرالہ پکور کی تقسیم کری لیڈر ہوئی ممبران میں غلا کری دا ممبران ہوئی وی لیڈر میں دا سیلیکٹی کتونا خرص کری دی دیتا وی ایمانداری لیڈر ام ایماندارا وزیالا ام ایماندارا ممبران ام ایماندارا اللہ دینا تمافیو کی چی دا ایماندار دا سی چی دا با ایمان بلا سنگوی دا دیتا بلا تمافیو دا دی صوبے پر تاریخ کے
حکومت داران پر اومدی زمانه یا وزیر اعلی نیب را غخت نیب چرا نمیشه الزامون به پمون دلگل بد رد به مون پسیده تهمتون به پمون دلگل ازار الله انصاف تا وقت حالات پخبر ثابت کرد چی ایماندار سوک دی او بیمان سوک دی ساز سوک دی ناساز سوک دی دا پختنو همدرد سوک دی او دا پختنو دشمنان سوک دی بزر زنن دیل تشنیم را گلی چیزن پی تی آئی جراو جراو زدیل نیم را گلی چیزن دیل ایماندار را تو ایمانی کسی حکم تشه زنندین الاغلیم چه زمان استاس و پسر بیرلوی زیموالی کا استاس و زیموالی خو دریا سو پس بخط بشی انشاءاللہ بکتاس و خبال زیموالی سر پر رسولا نزمان زیموالی دریا سو پس ختمی گینا بلکہ زمان زیموالی دریا سو پس شروع کی اوس شروع به زندگی نکن چه داغ غالبان نو دستگاه یه جا بیره تاسیه بیر زو خوشحاله شو چه نن ما تدلتا یو مدیری ہوئے چه پکم گراؤن کی پکم میدان مونجا مشویو دا میدان یو خریخ البرگار عبدالرحمن خان وقف کرو دے مقصد تک آئے عبدالرحمن خان خلے بخری دا میدان وقف کرو خلی خدمتگار و خپل جندون وقف کرو باچا خان بابا یا دوی خانو دیر دوی خانو خو جند دا بلندیو دا فکیرے تیرو دا غدا وقت خانان با پلویلوی دیرو کی ناسو لویلوی فیصلی بے کولے متبر خلق با وطرہ ہندو آغی ملن بابا پلویلوی دیرو کی ناس سلکولا بلکہ غدا پختلو بچولا پارا سکولونا و مدرسے بلاوالی آغی ملن بابا پلویلوی دیرو کی ناس سخانی بے کولا بلکہ پختلو تبے چرا سفائے تلکیر کو نو پخبل اگر جالو را وارش پرا او دا خلقو دیرے اگر جالو کو اگر دیرہ پارا چھے خلقو تا یوں مثال قائم کی چھے سفائی قائم کی آنا ملن بابا بلکہ دنے سے سخت تزان مخامخ کا بلکہ اول باول ہر سخت تا پخبل مخامخو او دا غیر پس پہ جا مرگر ہوتا گئے چھے ماں پسی راز ہے دا آنا مشرانو ملن دا منزی موالی سرا آغا مشرانو تو خوبم نشو رسی دے خوب آغا لار بخفل سفر جاری ساتھ او سرگا میں جاری ساتھو ددی بینو مصوبے لپارا دا مشرانو دے سختے برداشت کرے بختن راوچن انگریز آنورا میں لڑکے مونے انڈل یو ایس پی مند پکار شوال مغربی سرحدی صوبہ الحمدللہ دا آغا ما خلی خدمتگار و وارثان و داغی بچونن فخر کو رشو دا اللہ شکر ادا کے چی ارمان اولا پورا کر نن این ڈیبلیو ایس پی گنا نن پختون خوادن اندہ پختن و خوادن دا مرکز نا چی بیدا اختیار اصو خبر اکارا خبال خور اخبال اختیار نمدو دا بل اختیار نو ازار ما پیدا گئی دو ویدا دا ملک خلاف دی دا ملک مرتی دا غداران دی نلو مبارک شے دا اللہ شکر ادا کے چکم از سوائی خود مختاری علی اختنا دا سپا خپل وقت کے دا اتقسم او دا نور رسم ترمیر پنیتی جگے آغا دور سوائی حکوم اسلام آباد نا خپل سوائی تاوری چکم دا نون دا مشاران وارا دا سوائی مالی وسائل چرا صوبے اس پل مالی وسائل
ni con su babosta kamay. Dala ang yermano, aga arbuna rupe, kaso pakpal wakirare, mong khazana dakakla, danokhar palawan tasakla. Mukhang makare, mata pati na sila pukhtano pese-pese na mabat ki tsak-tsaka. Pasto pasto mamek kama kina kumkum dewal sa tapati. Mata pese maluniri, omale na roro chalong razi, kesinga me makki tinare, kasi yaro mitsara. او شروع بر تعلیم نکو صحت نکو او روزگار نکو چه روزگار سے خبر کون کپتان سے خودوانان در ترک بکے پسی لگوئی دی زمخ پل زوانان تلانے ان پر پی خبر کے چه منگک مر کے مر منگک روڑے پر دوسو پیمانا والے یہ ہوئے مطلع زمخ پل در روزگار تلانے ان چه خر تیار که خر مالش که خر چیم کنی بو اکارو بار بکو نا زبا پسی خنده میکن سمکو که خده ما کرا کرا کم از کم لس لس نکرو پی در سوط نپاکی کرزی یو یو پختون زوان لگا ورکم که پختون خود ریگی خود روزگار روان کی خپل روزگار روان کی او پخپل خپو باندې کړي او د تعلیم لپاره زه الله دې په میله کې نه راولي خو زه ټول حکومتونه که زموږ نه مخکې یو او که مونږ پسې له خیره راکوم دی ټولو دلته ما وی چې یو خدای خدمتګار دا میدان او دا ځمکه وقف کړې وه مونږ د هغوی وارثان مونگا غی پلا روان شپیتا کالا کی پختنولا تولی حکومتنو نه یونیورسٹی جوڑے کرے مونگ پا یواز سر پا پیزا کالا کی پختنو بچولا لس مو یونیورسٹی جوڑے کرے لس آغا یونیورسٹی چی پیچی آئی حکومت نظر انداز سرے انتظامی طورم مالی طورم آغا یونیورسٹی با آغا یونیورسٹی چکن دی داغی کمی با پورا کن او تس سچتی یونیورسٹو کمی با پورا کن دیزل ام دا پروگرام دی چی پیزیش سلی دی او تا خود ایک نوالی لکرہ سر شامل اکرہ در باجور نوالا وزیرستان پورن گیا لکرہ دا پختن خواہ پا ہر زلکی پختنوں بچوں لبا کم از کم یوا یوا سرکاری یونیورسٹی جوڑے سکے